हमारे कश्मीर से एक बहुत ही बुरी खबर निकल के आ रही है, जिसमें बताया जाता है कि एक नौजवान जो कि शराब के नशे में धुत होकर उसने अपनी फैमिली मेंबर्स को जान से मार डाला। लेकिन असली हकीकत क्या है? क्या वो शख्स ने शराब पीकर उन लोगों को मारा या उसकी दिमागी हालत ख़राब थी? तो आइए देखते हैं इस वीडियो क्लिप में। उससे पहले आप सब लोगों से गुजारिश है कि इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें ताकि बहुत लोगों तक ये पैगाम पहुँचे। درے استان پہ کر تم دس نا بہن کی دس بہ کر ثے کہین اس تھوڑا ٹھیک اس اصل پہ تم نی سا استان تو تورے بالکل نا کہین امس عیال ویال سوری کی اس گھر نا اس گھر سوری امس پہ اس امس گو موج مان ثہ مار ام یا امس گو اتھ پہ اس پی سوری گھر اس پی تاون سہ پی اس مطلب امس آس سوری امس پہ یہ کی مان ثہ اس بنومت کی کیا اس بارن ترے بین چھس بہ بھائی چھ ز یہ مطلب اس رچھان پالن کران اس یہ مول چھ اس اس صرف کران گھر زمین ومین اس یہ زمینداری کران باقی یہ پالن کران اس امس پہلگام مس دکان تت اس امس ساٹھ پانچ دہ آن کم نا کی ترے دکان امس ساٹھ چھ امس پانچ دہ آن اس مطلب یہ ڈرگس وگس اس یہ بالکل کہین البتہ اس آرام سان کتس تھپ تھپ وپ تھپ اسہ یہ پھر واپس ام دہ دہن یہ سا یہ ہو مے گو خبر کہ یہ ڈرگس وگس اگر یہ ڈرگس آسا کر سہ گھا گھنٹس سہ گھا دون گھنٹن سہ گھا اکس رات سہ دہس کی ڈرگس کر ہے اس برو کر اس تم چھٹن امس بالکل کہین ڈرگس کھے بالکل کہین اس کرنی نا زان ہی امس اس عیال امس پہ مطلب تنوید نم کور آز کت کر ہے البتہ اس گھن پیر لوہن ست گو یہ أمس گو تھی کیا کھین کیا بہت یپر ٹریفک صاحب ہے کران بند اس مے نسا برو کن کم ہاتھ بیاکھ کم وچ میان سالس کن یم تہ کھوج زیادہ لک مے باسان لک کھوج او کہ یان برو کن کم ام کور پتہ موج مے چھ پتہ کیا بہت یپر کرکہ دون ام کور موج موج چھ تھرو وین داب تو کہ تھرو وین داب ام تھرو می کو مانس گام پتہ لڑے ہو تو امس پتہ ی رکا ہو ہن تے نہ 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 یہ آرام سان گھر آرام سان گھر واپس گھر نی ام آرام سان موج ڈلت ولت اس نی تم سات کہ نو اس گلن رات پہ تو اس ٹھیک آرام سان گلن اس نی کہ امس اس اچانک گسن کیا تامت ہت کٹ اس نی ڈلت بالکل کہ امس اس ہت کٹ امس ہوش آواز برابر مول موج رج دار وج دار گھر جائے وے یت امس اس مگر اچانک یہ جلا لکن پائے گھر کن پائے اس لکن پائے کی اس گھرس مز شراب کتن کھی اگر یہ شراب وچان گھرک ام چو شراب اگر یہ شراب اس چو سات گھرکن پائے یہ شراب چون ڈرگس نا بالکل کہین یہ اس ٹھیک مگر یہ اس عیال سوری ام سی پہ گئے خراب وی گئے مے لاسٹس خراب